اور اس ویلے میں موجود ہاں چھترو روڈا پر۔ بیسیکلی میں جانا سی چھترو، ایک پاپے ہوراں نی فرمائش سی کہ تساں اساں کی چیک کراؤ جی چھترو بازار۔ تے سو اس واسطے اساں جاساں چھترو روڈا پر اور تساں کی چیک کراساں جی چھترو بازار۔ لسا موڑ سوں میں ڈھلی تے جائی رہیا نیچے۔ اس ویلے میں چڑھائی پر ہاں۔ اے تساں بنگلے چیک کرو ہے چھترو والیاں نے، تے اس سائیڈ تساں کی نظر آئی رہیا ہوسی ہے جنگل۔ پار کرش مشین سٹارٹ ہوئی ہوئی ہے، تے بجری بنی رہی ہے ادھر۔ چھترو بازار اس جا سے شروع ہونا ہے۔ اتھا دکاناں ساریاں تساں کی بند ملی ہوئی ہوسن۔ اگے بہت ہی پرانا اور قدیم بوڑی نا بوٹا۔ جسا بھی اساں لنگھتے نا اتھوں، اساں ہمیشہ اتھا بلاک ہی ہوئے ہاں، ہمیشہ اتھا رکے ہی ہاں، کیونکہ شہر ٹریفک اکثر زیادہ ہوئی ہے۔ اے دیکھو، ٹریفک ہوئی گیا جام۔ تے اے گیا ہن سارا گراں ہے۔ چلو ہے کہ تساں اپنے گراں نا ویو چیک کری کنو ہے۔ پیارے پیارے خوبصورت خوبصورت تساں بنگلے ملی رہے ہوسن اتھے آلیاں نے۔ السلام علیکم ایوری ون، امید کرنا تساں سارے ٹھیک ٹھاک ہوسو، جتھا بھی ہوسو اپنی زندگی احسن طریقے نال گزارنے ہوسو۔ اج ہے تاریخ 8 جولائی 2026۔ انٹرنیٹ سروس اور بازاراں وچ لاک ڈاؤن سٹل چلی رہیا اور اس ویلے میں موجود ہاں لسا بازار، چھترو ڈڈیال، آزاد کشمیر۔ او اپرل کنی تے اے نیچے تک سارا جا بازار تساں کی نظر آئی رہیا، اے ہے لسا بازار۔ اور اس ویلے میں موجود ہاں چھترو روڈا پر۔ بیسیکلی میں جانا سی چھترو، ایک پاپے ہوراں نی فرمائش سی کہ تساں اساں کی چیک کراؤ جی چھترو بازار۔ تے سو اس واسطے اساں جاساں چھترو روڈا پر اور تساں کی چیک کراساں جی چھترو بازار۔ لسا موڑ سوں میں ڈھلی تے جائی رہیا نیچے۔ اس ویلے میں چڑھائی پر ہاں۔ اے تساں بنگلے چیک کرو ہے چھترو والیاں نے، تے اس سائیڈ تساں کی نظر آئی رہیا ہوسی ہے جنگل۔ اساں جو اتھوں تھوڑا اگے جاساں تے پھر تساں کی بازار ملسی ہے۔ روڈا پر رونقاں لگیاں ہوئیاں، ٹرک آئی رہیا ہے۔ لگنا کہ اس جھولی ہے بجری۔ ٹرک ادھر بھی لدے اچھے تے ادھر بھی لدے ہوئے جانے ہیں۔ چھترو مین بازار اس جگہ سے شروع ہونا ہے۔ اے پیارے پیارے خوبصورت خوبصورت تساں بنگلے چیک کرو اور اتنی پیاری روڈ۔ سائیڈ تساں کی نظر آئی رہے سن بوٹے اتھا لگے ہوئے چھاواں والے۔ پار کرش مشین سٹارٹ ہوئی ہوئی ہے، تے بجری بنی رہی ہے ادھر۔ چھترو بازار اس جا سے شروع ہونا ہے۔ اتھا دکاناں ساریاں تساں کی بند ملی ہوئی ہوسن۔ اگے بہت ہی پرانا اور قدیم بوڑی نا بوٹا۔ اگے تساں کی پپلا بوٹا بھی نظر آئی رہیا ہوسی ہے۔ جتنی بہت پرانی ہے، اتنا ہی پرانا پپلا نا بوٹا ہے۔ اور بنی پہ لگا تے اے روڈا نال لگا۔ عوام جسا جائے نا اتھوں، اسی گرمی اگر لگا تاں او اس گرمی وچ اس بوٹے نے نیچے بہی سکنے۔ جو جو اگے جائی رہے ہو، جو جو مین بازار آئی رہے ہو۔ اے تساں اپنے علاقے ایریا نی صورت حال چیک کرو ہے۔ ماشاءاللہ خوبصورت بازار ہے جی، خوبصورت علاقہ ہے اور اتنے ہی پیارے لوگ اتھے نے۔ اس جگہ تھوڑا گیپ ہے، اتھے بازار کونی ہے، اتھے ماڑے خیال اس سائیڈ پر قبرستان ہے یا ویسے حویلی پھری ہوئی ہے۔ اور ہے کہ تساں اپنے علاقے ایریا نا ویو چیک کری سکنے ہو۔ خوبصورت ویو ہے، پیارا ویو ہے، کیا ہی بات ہے جی۔ چھترو بازار نی عوام لگی ہوئی ہے اپنے کماں کاجاں کی۔ عوام آئی ہوئی ہے بازارے وچ، انہاں کی جیہڑیاں چیزاں چاہیدیاں، او چیزاں گھنی رہے۔ جو جو اساں اگے جائی رہے ہاں، تو تو مین بازار آئی رہیا۔ اس جگہ اساں اکثر رش چیک کیتا ہے۔ جسا بھی اساں لنگھتے نا اتھوں، اساں ہمیشہ اتھا بلاک ہی ہوئے ہاں، ہمیشہ اتھا رکے ہی ہاں، کیونکہ شہر ٹریفک اکثر زیادہ ہوئی ہے۔ اے دیکھو، ٹریفک ہوئی گیا جام، بہت ہی زیادہ رش۔ اس ایریا ہی اساں دکاناں بند ملی رہیاں ہیاں۔ اگے بھی اساں آئے ہاں، تے اتھا بھی اساں کی دکاناں بند ہی ملی رہیاں۔ ادھر بھی بند ہیاں، تے ادھر بھی بند ہیاں۔ تے عوام اساں کی اکی دکی اتھا نظر آئی رہی ہے۔ اکثریت بازار بند ہی ہے۔ ادھر بھی بند ہے، بیک سائیڈ اساں تکیا ادھر بند ہے۔ اے اس جگہ بھی دو چار دکاناں کھلیاں ہوئیاں۔ اور دکاناں ہی آٹے، دالاں، چینی، اس وجہ سے کھلیاں ہوئیاں۔ بیسیکلی اگر تساں تکو ہے تو سارا بازار بند ہی ہے۔ اگے بھی کوسٹر ہی ہے چودھری عثمان کوچ۔ تے پاپا بھی ادھر لگے اچھنے شربتے آلے۔ انہاں ماحلے کی ریڑھی لانی ہے اگے۔ اساں ہن اتھوں گھنساں سجے۔ اور اساں اگے چلے جاساں چھترو گرائیں آلی سائیڈ۔ موڑا بھی کچھ ایک دکان کھلی ہوئی ہے، باقی ہے کہ بازار اساں بند ملیا۔ تے اے دا قبرستان ہے، ساڑی دعا اس قبرستان وچ جتنے مدفون ہیں، اللہ پاک انہاں نی مغفرت فرمائے، انہاں نا اگلا جہان چنگا کرے اور روز قیامت اس میں شفاعت نصیب فرمائے۔ النذیر کے بعد اساں جانا نا، تے او اساں روڈ پہ انہاں جائی سکنے۔ تے اے ساڑے چاچا ہوڑے ٹوکریاں ٹب انہاں چائے وے، تے اور پھیری کری رہے روزی روٹی واسطے۔ تے اے گیا ہن سارا گراں ہے۔ چلو ہے کہ تساں اپنے گرائیں نا ویو چیک کری کنو ہے۔ پیارے پیارے خوبصورت خوبصورت سن بنگلے ملی رہے اس نے اتھے آلیاں نے۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، کیا ہی بات ہے۔ خوبصورت ویو، خوبصورت علاقہ، خوبصورت لوگ اور اتنی خوبصورت روڈ اتھے آلیاں نے۔ اے ماشاءاللہ اتھے آلیاں نی سو مسجد چیک کرو جی، بہت ہی پیاری مسجد۔ اے جامع مسجد ہے، اسی ماڑے خیال جمعہ بھی ہونا ہے۔ ہن اگے سارا گرائیں آلا ماحول ہے، بازار رہ گیا سارا پچھے ہی۔ لوکاں اپنے گھراں وچ خوبصورت خوبصورت باغ بنائے۔ اسی امباں نے اور کیلیاں نے بوٹے لگے ہوئے۔ اتھے ہے کہ تساں کی پرانے دور نیاں حویلیاں ملسن۔ تے اگے آ گئی ہے جی ڈھوک صوبیداراں۔ تے اتھے وی تساں کی خوبصورت خوبصورت اور پیارے پیارے بنگلے ملسن چھترو آلیاں نے۔ ادھر گلی وچ جانی ہے۔ تے اگے ہے کہ ہن مین روڈ ہی ہے، اتھوں ہے کہ لنک روڈ اگے جانی ہے ڈھوکاں وچ۔ تے اے تساں چیک کرو نا، 1960 نے دور نی حویلی، بٹیاں نے دور نی حویلی۔ تے ادھر ماشاءاللہ تساں اپنے گھر چیک کرو، پیارے پیارے خوبصورت خوبصورت گھر ملی رہے ہوسن۔ کیا ہی بات ہے جی، ماشاءاللہ ماشاءاللہ۔ اس روڈا پر آئی جاؤ تاں تساں کی 1960 نے دور نے، 1965 نے دور نے گھر ملسن، جس ویلے پتھر نے دور نے گھر بننے سن۔ تے اے تساں کی ٹینکی نظر آئی رہی ہوسی ہے، جیڑی پورے گراں کی پانی سپلائی کرنی ہے۔ تے اے ہے عیدگاہ، تے جتھے پڑھی جانی ہے عید نی نماز۔ اس جگہ تساں کی دکاناں بند ملی رہیاں ہوسن۔ اتھا وی چھوٹا جہا بازار ہے، تے کچھ اگے بازار ہے، کچھ اس تو اگے بازار ہے۔ تے اتھا وی اساں ایہا تکی رہے ہیں کہ بازار سارا بند ہے۔ پیارا ماحول ہے، پیارے بنگلے، پیاری روڈ ہے، پیارے لوگ ہیں۔ بنگلے تساں چیک کرو نا، خوبصورت خوبصورت تساں کی نظر آئی رہے ہوسن اتھے آلیاں نے۔ کیا ہی بات ہے جی۔ اس تو تھوڑے جے اساں اگے جاساں تاں پھر اگے آ جاسی ہے جی ڈیم نا ایریا۔ چوک ہے، اس چوکا چوں ترے چار روڈاں اگے پچھے جانیاں تاں اساں فرنٹ پر جائی رہے ہیں۔ مغرب والی سائیڈ، نیلے والی سائیڈ۔ اے کوئی دکان ہے، تے پار او تساں کی مسجد نظر آئی رہی ہوسی ہے، خوبصورت سی۔ تے روڈا پر آئی گئیاں گائیاں، تے گائیاں کوئی پتہ کونی ہے کدھر سائیڈ دیسن ہے۔ اے روڈ وی اساں کی ڈیمے پر جانی، تے اے روڈ لگنی ہے بالکل ڈیمے نے دندے۔ اے گراں آ اور اس نے نیچے اے ڈیم ہے۔ اے سفیدی جیڑی تساں کی نیچے نظر آئی رہی نا، اے دریا نے پانی نی تساں کی نظر آئی رہی سی۔ تے باقی تساں بنگلے چیک کرو، خوبصورت خوبصورت اور پیارے پیارے۔ او اتھے اگے کراس ہوئی جاساں، تے اتھوں تساں کی پورا ویو نظر ایسی ہے دریا نا۔ دریا بڑی تیزی نال اپر چڑھی رہیا۔ پچھلے دناں اس نا پانی بہت ہی نیچا سی، تے ہن کافی زیادہ پانی اپر آئی گیا۔ جس طرح فل لیول پانی اچھنا تے اے نیچا لگنا ہے پانی۔ تے پار تساں کی سفیدی نظر آئی رہی ہوسی ہے، جس طرح فل لیول پہ جاسی ہے تے اے پانی اس سفیدی تک پہنچی جاسی ہے۔ او نیچے اساں کی دو پاپے نظر آئی رہے، ماڑے خیالے او گئے ٹائم پاس کرنے واسطے، مچھی پوڑنے واسطے۔ اگر لگی گیا ٹھیک ہے، نہیں تے ٹائم تو پاس تاں ہوسی ہے نا۔ عید گاہ سوں اساں ہوساں ادھر اپر، ادھر آلا وی گراں تساں چیک کراساں۔ تے اپر تساں ویو چیک کرو گرائیں نا۔ تے مکان تساں چیک کرو، اس وچ وی باغ لگا ہویا، بوٹے لگے ہوئے، اکثریت بوٹے اتھے لگے ہوئے امباں نے۔ ہن سیزن وی ہے امباں نا، نال ڈیرے شیرے بنتے ہوئے، لوکاں جانور شانور وی رکھے۔ ادھر تساں ادھر ایسو ہے، تے اتھے تساں کی او اگے ملسی ہے النذیر باغ۔ اے فرنٹ پر تساں بنگلے چیک کیتے سن، بیک سائیڈ ساڑے وی چیک کرو ہے۔ ماشاءاللہ، پیارے پیارے خوبصورت خوبصورت بنگلے ہیں۔ ہن اے میدان تساں چیک کرو ہے، اگے روڈاں نا ویو تساں چیک کیتا، ہن میداناں نا ویو چیک کرو۔ اتھے کسے کوشش کیتی ہے ترے پھالا مارنے نی، پر لگا نہیں ہے، کیاں کہ اس ویلے بارش نہیں ہوسی۔ ہن جسلے بارش ہوسی ہے نا، تے پھر اسی کی ایزیلی ترے پھالا لگسی ہے۔ اصل باغ تے اس کار لگا ہونا، جس نے وچ ہر پھلاں نا بوٹا لگا ہویا جی۔ جتھا لوکاں خوبصورت خوبصورت گھر بنائے ہوئے، اتھے ہی انہاں خوبصورت خوبصورت اپنے گھراں وچ باغ بھی لائے۔ اتھا اساں کی ایک باغ نہیں ملن گیا، کئی باغ ملسن ہے۔ اس روڈا اساں فرسٹ ٹائم آئے ہاں۔ چلو ہے کہ اس روڈا وی تساں ویو چیک کرو ہے اپنے گرائیں تے محلے نا۔ یہ کہ ماڑے ہلے میرا ہی ہے، جنگل ہی ہے۔ اے دیکھو سا باغ لایا، اتھا اساں کی اکثریت بوٹے مالٹیاں نے اور امباں نے ملی رہے۔ اس روڈا میں فرسٹ ٹائم آیا۔ چلو ہے کہ اگے ادھر نی ویڈیو کون سی بنتی، ہن چلو ہے کہ ادھر ویو بھی ہوئی گیا۔ اور اس ویلے میں میرے چ موجود ہاں۔ میرے یا فرنٹ پر تساں ویو چیک کرو ہے، اتھوں تساں کی پورا علاقہ نظر آئی جاسی، بٹلی نا وی اور چھترو نا وی۔ اگے جا ویو نہیں ہوئی سکیا سی ہے، او ہن ویو ہوئی جاسی ہے۔ اے تساں ویو چیک کرو ہے، اپنے بازار نا، اپنے گرائیں نا، بہت ہی خوبصورت ویو جی، کیا ہی بات ہے چھترو نی۔